مستری بکن کلی بکن کوئی مثال کن لقبان و سرگا سنسه زاوید بی بهترین زن چی؟ مت با تام چی مشکلات نا تام چی پریشان چنسان ده مشکلات نا حوصله نیمگو قربانی تمہیں چی خود دی پینوچ لے جو حاصل کرے سن سے رمز سے ادامی لقوال دوس ادامی لقوال تو جری لقوال دوس جری ادے لقوال دوس سن سے جری لقوال دوس جری ادن امی لباس دوس جری لباس دوس جری ادن امی زندگی دوس جری زندگی دوس چهدی دکتر بنا جیزس نگا تو ده تیچر بنا ده ادن آموزش نا ده حساب قربانی آیا فقط کون سکولی دوست نمودی که دانتا آیا صرف کون سکونتی زندگی باید بوده قربانی دانتا نا عزیزانو دی قربانی یعنی فرسته منو دی جوانی که یرم سلوه یم شدن دی جوانی که یرم تعلیم تم شدن یرم تعلیم تم فرز یعنی زندگی شدی فرز کن زحمت بمشیو خواهد دست حضرت بخون زندگی جوله دیشتی چالی بچه حضرت سن نین بس لفت چی فیلم یرم تعلیم تم فرز یرم زندگی کامیاب فرز واقعا ما آتا آمد کرده کن سوال بنا کن زیست ما بیان بس واقعا ایش ما بس جو یرام نسو کاری سونسو شربت رو نمولی اون چیزی بدنه چه هم زرد ماسکت باید سنیانو حسرت نیاد با سنیانو حسرت نیاد با یلبان چه تونسه سنیون کپل چد با لیکن شون دادم باید شما رسید شو جمعه سبق سیلمت با مالام زیاده لچنان خوی خرشانش چی بسید تو سنیانو دی حضرت و نجاس اینگانه دی ادامس مذر با یرام دی جوانی که تعلیم تنسیو دی جوانی که یرام سبق سیل با تنسیو یعنی دی تام خرشا هجر تو ینتام تسبا سال ینتام تام خرشا هجر تو ینتام تسبا انتی اقلمات ینتام تام تبلیغ هجر تو ینتام تسبا لیکن دی پیلو یعنی ادن آماز یران کل تسنا حق چیزی نکرسی چیزی نکردی ده حق کو اگر یران علا مصوم دسنا ده عده بینی لیرس میں پانا دوستی ده عده نا امی بینو دسنا ده حق پہ فرز یرس دسنا علا بینو دسنا تو ده عده نا امی دی بینو یران قول باید با حرام چتا سے اگر با انسان جلدے عده نماز رکھنے بینو اگر دس نگا تو صحیح صحیح طریقے کا بول نگا تو نور علی نور اگر یرز یریم ده عده بینو دسنا عده کنا کومنچی رای سواب کو مذر با اگر نیت تانسیر زندگی بینوزنا ده عده بینو کومنچی مختلف گیمیانو ده عده بینو خشب بینوزنا ده عده بینو کومنچی یوٹیوب نا بیهوده اسپرانیانو یرز زندگی سر بینوزنا ده عده بینی کونتی نامحرم و نتعلق رخصه ده عده بینی که ده نامحرم ضرورت انکی یرز بولا بینیدنا ده عده بینی کونتی نام پیانو جوان جنب سے فیاغی بدمت با سپرتان فضول وقت یعنو یرز سرح بینیدنا یرز دی عدن امی بینی لمیدو سینی عدیدو سوءت عمل سے جرام آفتا ہوں وقت کی مدی حقالیت و برسون بسنام ما بجسمين
لقانی که ثروت است مختلف مرض است گل است عثمان زلمون است حتی یعنی کل پلاتام سازو نمشه خلقونیور اما یعنی دمان پلاتام سازو نم خلقونیور لیکن یعنی امان عدد و دشترمن نونو ارسکان بردی دشترمن فتر یوده اداما اگر دیشول اگر مد بعد مازش نادو کسنیا تمنا و چنکار که مرا یود پنجبانی امان اداما سمورچه رامن کنسان بودا توس ادام مسکین بودا کبیر دشترمن تماچین عمر سونده ماچین زندگی سونده دایام سوما دامن بوده سوما کردونه روم بسیار تو بیشتر بود حسرت یا جزنیا حسرت یا بهترین زندگی باید حسرت یا ناز نادو زیاده چربا خطی شد حسرت یا عمران شد اصول حسرت میشد یا زیارتون یا عمران رسنم از که توشه آخرتی نقیده یا کن حسرت یا لیکن که حسرت بوده که قبضه من یه دیگه قربانی دارم شد من یعنی که کنتی جان دارم جو پس دیگر جان دستان تو ضروری ہے کہ دیت بنیو کلی حق کو بیان ادا چاہے کو ده حق کو چیز در بنا یعنی تعلیم کو یعنی تعلیم کو اہمیت دوں یعنی تعلیم بنو دیت بنیو سالہ پوز اگر یارا یعنی ده عدے بنیو دستنا ہر ایک ادا چاہے بنا تو سوم نموفان سوم گناه خورد از نجام مبوز یا عدا عمال زر یا ندرس کاس کو بدید بینو دسنا مالا تعلیم سید بیانو مالا یدید بینه حق میکن عدا شمامه تنین نیتان سلوگل موبایلی که دوگل کالیش نام شمامه دید بینه معا عدا شمامین دو یندرس مالا معا کو زرمون که معافی تو معافی دمنا رو دی گناه نقچه من يرى اللي أتانا ميت مهنة اللي بشوف أحسن اللي أتانا ميت بين يرس ما تحسن ده حقامات اللي أتانا ما صرنا إلهم دكتور تانجاس من شيء أتانا ميسين كشوين شيء كلا زام تغلب بنا سام جام بارما بالجاسن لكن اللي أكل سبب بين ده جب اللي أتانا ما بعد أتانا ميسين ده أكل شيء كلا چیبانا آدمان است که چیزی سخت نسام که اده آدم آمیل شود چیزی سخت نسام این شو من داشتن چوکو گناه با نسام این شو من داشتن دو این آدم آمیل سنیم کو آدم آمیل جنا ما باز یا میشه پیدا زندگی آمال تو حضور خرچه نوعداین کاکاین سوز کاکه بینه که ایش بیدیوس دونه حساب جو دونه که قیامت جا اجازیم چانا جس طرح دی منبر کو حق تو جس طرح دی عطا فی حق تو علیہ می حق تو نیلا علیہ حق تو جا تو غیری عطا عماس کاس کو بدل بنیلا حق دی حق دی یعنی تعلیم سبحان دی حق دی انسان نین بصیرت علم سلوات والا وقت کی دی حق کو حق پہ ادا سمجھنا خود بخود برائے مجھ اندر جو کامیابی کا